الصلاة وذكروا الله كثيرا وانتصروا من بعد ما ظلموا وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ بید ہما مردماں کہ آیاں ایمان آورتگ و جوانیں کار اش کتگ و باز یاد اش کتگ اللہ و بیر اش گپتگ، رند چہ اشیا کہ آیانی سرا ظلم کنگ بیت و دیر نہ بیت کہ سرپد بنت ہما کہ ظلم اش کتگ کہ کجام واترجاہا واتر کننت۔ ادا ہما شاعر مستثنی بیگایاں، چہ اے ردا درآیگایاں کہ آیانی شعر چہ دروگ و زیادتی و گیشی و وڑ وڑیں ہیالاں چہ پاکاں و آیانی تہا مؤمنی صفات مانیں و اے پیمیں شعر و شاعری جائزیں، انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ حسان بن ثابت ءَ حکم دات کہ کافرانی ہما شعرانی جواب ءَ بدے کہ کافراں آیانی تہا منا و مؤمناں بد گوشتگ، جبریل تئی کمکا کن۔ صحیح بخاری، کتاب بدء الخلق، باب ذکر الملائکہ۔ چہ اے حدیث ءَ زانگ بیت کہ اے پیمیں شاعری جائزیں کہ آئی تہا دروگ و زیادتی و مبالغہ آرائی مہ بی و چہ آیانی سبب ءَ کافر و مشرکاں و بدعتیاں و ایدگہ دراہیں ردیں مردماں جواب دیگ بہ بی و آیانی تہا توحید و سنت پدر بہ بی۔ واللہ اعلم۔